قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. بۈگۈنكى دەرسىمىزنى ئىسرا سۈرىسىنىڭ 53-ئايىتىدىن باشلاپ داۋام قىلىمىز. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى: وقل لعبادي يقولوا التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم إن الشيطان كان للإنسان عدوا مبينا. ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مېنىڭ بەندىلىرىمگە شۇنداق دېگىنكى، ئۇلار باشقىلار بىلەن سۆزلەشكەندە ئەڭ چىرايلىق، ئەڭ گۈزەل، ئەڭ ساپالىق، ئەڭ مەدەنىي سۆزلەرنى قىلسۇن. چۈنكى شەيتان ئۇلارنىڭ ئارىلىرىغا دۈشمەنلىك پەيدا قىلىشنى خالايدۇ. چۈنكى شەيتان بارلىق ئىنسانلار ئۈچۈن ئوچۇق-ئاشكارا دۈشمەندۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە سۆزنىڭ نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى، ئىنسانلار ئارا دىيالوگنىڭ نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى، ئىنسانلار ئارا دىيالوگ قىلغاندا ناھايىتى بەك دىققەتلىك بىلەن مۇئامىلە قىلىشنى ۋە تاللاپ سۆزلەشنى بۇيرۇق قىلدى. ئىنسانىيەتنىڭ رەھبىرى بولغان قۇرئانى كەرىم نېمىشقا بۇ ئىنسانلار بىلەن دىيالوگ قىلىشنىمۇ بۇ قەدەر تەۋسىيە قىلىدۇ دېسە، قۇل دېگەن بۇيرۇق بىلەن. چۈنكى ھەر نەرسە، ھەر ئۆز سۆزنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. ھەر قانداق بىر پائالىيەت ۋە ھەرىكەتلەر سۆزنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. شۇنداقلا دۇنيا سۆزنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ ۋە قۇرۇلغاندۇر. كەل، كەت، بە، بەمە، ئوتتۇر، قوپ، ئالدىم، بەردىم، تۇغدى، تۇغۇلدى، تەگدى، ئاجراشتى قاتارلىق مۇشۇ سۆزلەرنىڭ ھەممىسى سۆز. ئەگەر بۇ سۆز بولمىغان بولسا، ئىنسان نەدىن ۋە قانداق ھەرىكەت قىلسۇنكى؟ ئۇنىڭ ئۈچۈن دۇنيا سۆز بىلەندۇر، سۆزنىڭ ئۈستىگە قۇرۇلغاندۇر. شاھادەت بىر سۆزدۇر. لا ئىلاھە ئىللاللاھۇ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ بىر سۆزدۇر. ئۇ سۆز ئارقىلىق ئىسلام دەرۋازىسىدىن كىرىدۇ ئىنسان. بىر ئىنسان ئالدىم دەيدۇ، بىر نەرسىنى ئالىدۇ. ئالدىم دەيدۇ، خوتۇن ئالىدۇ ۋە تەگدىم دەيدۇ. ئۆز ئارىلىرىدىكى ھەر نەرسە ئەنە شۇ سۆزنى قىلىشتىن بۇرۇن ھارام ئىكەن، شۇ سۆزدىن كېيىن مۇباھلىققا ئايلىنىدۇ. بىر نەرسىنى ئالدىم دېگىنىدە، ئىككىنچى قارشى تەرەپ بەردىم دېگىنىدە، شۇ سۆز ئاغزىدىن چىقىشتىن سېكۇنت بۇرۇن ئۇنىڭ بولمىغان نەرسە ئۇنىڭكىگە ئايلىنىدۇ. سۆز بۇ قەدەر مۇھىمكى، مىڭلىغان، مىليونلىغان ئىنسانلارنى سۆز ئارقىلىق دوست قىلغىلى بولىدۇ، قوراللاندۇرغىلى بولىدۇ. ۋە سۆز ئارقىلىق، دىيالوگ ئارقىلىق قولىدا قورال بار مىڭلىغان ئىنسانلارنىڭ قولىدىكى قورالنى تاشلاتقىلى بولىدۇ. بۇ سۆزنىڭ كۈچىدۇر. دۇنيا سۆزدۇر، كاپ بىلەن نۇندۇر. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۆزدۇر. كەلىمۇللاھ، ۋە كەللەمەللاھۇ مۇسا تەكلىما. ئادەم سۆزدۇر. إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون. شۇنىڭ ئۈچۈن سۆز بۇ قەدەر مۇھىم بولغانلىقى ئۈچۈن سۆز توغرىسىدا نۇرغۇنلىغان سۆزلىسەك يەنە تۈگىمەس. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات. ئىبراھىمنى ئاللاھ كەلىمات، سۆزلۈك ۋە سۆزلەر بىلەن سىنىدى. فأتمهن. ئۇ ئىمتىھاندىن ئۆتتى. فتلقى آدم من ربه كلمات. ئادەم ئۆز رەب تەرىپىدىن بولغان كەلىمىگە ئۇچراشتى. كەلىمىنى تەلەققى قىلدى. قايسى كەلىمە ئىدى ئۇ؟ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. بۇمۇ سۆز. ئەڭ ئاخىرقى ئىلاھىي ۋەھىي ھەم سۆزدۇر، قۇرئانى كەرىم. سۆز ئىكەن، ئەمما سۆزنىڭ ئەڭ چېمپىيونىدۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە زۇمەردە: فبشر بعباد الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك هداهم الله وأولئك هم أولو الألباب. مېنىڭ ئۇ جەننەت بىلەن خەۋەر بېرىلىدىغان بەندىلىرىمگە گۈزەللىكلەر مەنبەسى بولغان جەننەت بىلەن خەۋەر بەرگىن. الذين يستمعون القول. ئۇلار سۆزنى ئاڭلايدۇ. سۆزلەرگە قۇلاق سالىدۇ. يستمعون القول دىكى القول ئەلىف لام جىنسىدۇر. ھەر قانداق سۆزگە قۇلاق سالىدۇ. فيتبعون أحسنه. بۇ سۆزنىڭ ئەڭ ياخشىسىغا ئەگىشىدۇ. بىر ئادەم دىيالوگ قىلغىنىدا ئۇنى بۆلمەستىن، دىيالوگنىڭ دەرۋازىسىنى ئېتىۋەتمەستىن، ئەدەپسىزلىك قىلماستىن ئاڭلايدۇ. ئاڭلاپلام ئەخلەت ئۈسكۈنىنىڭ ژۇندا ئازگاللىرىغا ئوخشاش سۆزنىڭ ھەممىسى ئۇنىڭغا تەسىر قىلمايدۇ. ئۇ سۆزنىڭ ئەڭ ياخشىسىنى تاللاپ ئەگىشىدۇ. ھەسەل ئەرزدەك. أولئك هداهم الله وأولئك هم أولو الألباب. ئەنە شۇلار ئاللاھ ئۇلارنى توغرا يولغا يېتەكلىگەن ئىنسانلاردۇر. ئەنە شۇلار ئەقىل ئىگىلىرىدۇر. ئۇنىڭ ئۈچۈن مۇئمىن دېمەك تاللاپ سۆزلەيدىغان، تاللاپ كۆزلەيدىغان، تاللاپ ئۆزلەيدىغان، تاللاپ قوبۇل قىلىدىغان ئالاھىدە ئەقىللىق، ساپالىق ئىنسان دېمەك. يەنى بىر نەرسىنى تاللىغان، تاللىغاندىن ئېسىلىنى تاللىغان ئىنسان مۇئمىندۇر، مۇئمىن ئەقىللىق ئىنسان. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى سۈپەتلەپ، كاپىرلارنىڭ دېگىنىنى ھېكايە قىلىپ دەيدىكى، مۇناپىقلارنىڭ. ويقولون النبي هو، ويقولون هو أذن، ويقولون النبي، ويقولون هو أذن. ئۇلار پەيغەمبەرگە دەيدىكى، نەبىگە، ئۇ بولغان بولسا بىر قۇلاق دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سۈرە تەۋبىنىڭ 67-ئايىتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ئايەتكە نىسبەتەن سۆزلەرنىڭ ھەممىسىنى ئاڭلايتتى. قۇلاق بېرەتتى، قۇلاق سالاتتى. شۇنىڭدىنمۇ گەپ تاپقان مۇناپىقلار بۇ بىر قۇلاق دېدىلەر. قل أذن خير لكم دېگەنكى، ئۇ قۇلاق شۇنداق بىر قۇلاقكى، سىلەر ئۈچۈن خەيرىيەت ئەپ كېلىدىغان قۇلاق. إن الشيطان ينزغ بينهم. ئاخىرىدا بۇ جۈملىنىڭ كېلىشى، شەيتان ئۇلارنىڭ ئوتتۇرىسىنى بۇزىدۇ، ئۇلارنىڭ ئوتتۇرىسىغا دۈشمەنلىك سالىدۇ دېگىنى. ھەر قاچان ئىككى ئىنسان، ئىككى پارتىيە، ئىككى دۆلەت دىيالوگقا ئورۇن قالمىغان چاغدا ئۇرۇشىدۇ. بىردە بىر ئىنساننىڭ يەنە بىر ئىنسان بىلەن گەپلەشمەسلىكى، گەپلىشەلمەسلىكى، دىيالوگ ئېلىپ بارالماسلىقى شەيتاننىڭ دەرۋازىسىنى ئاچماق دېمەك. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر مۆمىنگە نىسبەتەن ئىككىنچى بىر قېرىندىشىنى ئۈچ كۈندىن ئارتۇق تاشلىۋېتىش ھالال بولمايدۇ دېگەن يېرى دەل مانا بۇ سەۋەبتىن. دېمەك، شەيتاننىڭ دەرۋازىسىنى ئاچىسىز دېمەك. شەيتان ئۈچۈن دەرۋازىڭىزنى ئوچۇق قويسىڭىز، شەيتان كىرسۇن دەپ ئوچۇق قويغان بولىسىز. شەيتان بىخارامان ئۇ دەرۋازىدىن كىرىپ، ئىككىمىزنىڭ ئارىسىنى تېخىمۇ بۇزۇشقا تىرىشىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە مۇتلەق بىر ئىنسانلارغا، مەيلى ئۇ ئىنسان دىنسىز بولسۇن، مەيلى دىنلىق بولسۇن، دىنلىرىنى سۈرۈشتە قىلماستىن، ئىنسانلارغا نىسبەتەن، لىئىبادى، بۇنداق بىر گۈزەل ئىبارىلەرنى، دىيالوگلارنى قىلىشقا بۇيرۇغان ئىكەن. بۇ مۆمىنلەرنىڭ ئوتتۇرىسىدىكى دىيالوگدا كۆرۈكنىڭ ئوتۇنىغا ئوخشاش قوپاللىق، مۇزغا تايغاتقاندەك تاراڭ-تاراڭلىق نېمە ئۈچۈن؟ دۇنيادا كۆرۈۋاتقىنىمىزدەك، بىز دىنسىز دەپ ياراتمايدىغان دۆلەتلەر ۋە ئىنسانلار ئەجەللىك نۇرغۇن-نۇرغۇن نەرسىلەرنى دىيالوگلار بىلەن ھەل قىلىۋاتىدۇ، بىرسى-بىرسىنىڭ مەسىلىلىرىنى ھەل قىلىۋاتىدۇ، كىرىزىسلىرىنى. جىنايەتچى بۇرۇن مۇش كۆتۈرۈپتۇ دەپ، مۇسۇلمانلار مۇسۇلمان بولۇش سۈپىتى بىلەن تولا ۋاقىتلاردا بىرسى-بىرسى بىلەن مۇش كۆتۈرۈشىدۇ ۋە مۇش كۆتۈرۈشمەكتە. نېمە ئۈچۈن؟ دەل ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دۇنيا سۆزنىڭ ئۈستىگە قۇرۇلغاندۇر، سۆز بىلەندۇر. ئۇنىڭ ئۈچۈن سۆزگە دىققەت قىلىڭ دېگەن ئايەتلەرگە ئەمەل قىلمىغانلىق. بۇ ئايەت شۇنىڭ بىلەن بىرگە بىزگە ئاجايىپ بىر پەتھىي مەنبەسىنى ئۆگەتمەكتە. پالانى پەتھى قىپتۇ، پۇلانىيەنى پەتھى قىپتۇ دەيدىغان بىر گەپلەر مەۋجۇت. بىر ناھىيەنى پەتھى قىلسا، بىر يېزىنى پەتھى قىلسا، پەتھى قىلدىم دەيدۇ. بۇ ئايەت بىزگە ھەقىقىي پەتھىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۆگەتمەكتە. جۇغراپىيەلىك ئورۇنلارنى پەتھى قىلىش پەتھى ئەمەس، جۇغراپىيەلىك ئورۇندىكى ئىنسانلارنىڭ قەلبلىرىنى پەتھى قىلىش ھەقىقىي پەتھىدۇر. قورال بىلەن پەتھى قىلىنمىغان شەھەرلەر ۋە يۈرەكلەر ۋە ماكانلار گۈزەل، ھېكمەتلىك سۆزلەر بىلەن پەتھى قىلىنىدۇ. ئۇنداقتا ئارىغا شەيتان كىم بىر كىرمىسۇن ئۈچۈن يۈزمۇ يۈز، يۈز يۈزىگە، كۆز كۆزىگە، ئۆز ئۆزىگە، سۆز سۆزىگە كەلسە، ئىنسانلار ئارا بىر ئازادىلىك، ئاسايىشلىق، ئەمىنلىك، خاتىرجەملىك ئېلىپ كېلىدىغان بولغاچقا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭغا تەۋسىيە قىلماقتا. دېمەكتىكەن، ئاخىرىدا «إن الشيطان كان للإنسان عدوا مبينا» دېگەن بىر جۈملىنى دېمەكتە. شەيتان ئىنسانىيەت ئۈچۈن ئوچۇق ئاشكارا دۈشمەن. بۇنداق بىر جۈملە بىلەن تۈگىشىمۇ ئىنتايىن چوڭقۇر مەناغا ئىگە. شەيتان مۆمىنلەرگىلا دۈشمەن ئەمەس، بارلىق بەشەرىيەتكە دۈشمەن. بىز ئەگەر دىيالوگ دەرۋازىسىنى ئوچۇق قويغىنىمىزدا، ئوتتۇرىمىزدىكى دىيالوگ دەرۋازىسىنى تاقىماستىن، شەيتان بىزگە بولغان ئەبەدىي دۈشمەنلىكىنى ئەسلا ۋە قەتئىي ئەمەلگە ئاشۇرالمايدۇ. بۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا: «ولا تجادلوا أهل الكتاب إلا بالتي هي أحسن.» ئەي ئىنسانلار، ئەي مۇھەممەد، ئەي قۇرئان مۇخاتىپى، ئەھلى كىتابلارغا مۇجادىلە قىلغىنىڭدا، ئۇلار بىلەن مۇنازىرە قىلغىنىڭدا، بالتي هي أحسن، ئەڭ گۈزەل بولغان ئىبارەتلەرنى ئىشلىتىش ئارقىلىق مۇنازىرە قىل. وجادلهم بالتي هي أحسن، ئۇلار بىلەن ئەڭ گۈزەل بىر شەكىلدە مۇنازىرە ئېلىپ بارغىن دېگەندە، يەنى بىزنىڭ دىنىمىزدىن بولمىغان ئىنسانلار بىلەن مەن بۇ قەدەر گۈزەل بىر دىيالوگ ئېلىپ بېرىشنى تەكىت قىلغىنىغا قارىغاندا، ئۆزىمىز بىلەن بولغان مۇنازىرىلەردىچۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بۇرۇن باش كۆتۈرىدىغانلار، مۇش كۆتۈرىدىغانلار، پالتا كۆتۈرىدىغانلار، گۈزەل سۆزى بولمىغانلار. خۇددى بىزنىڭ تىلىمىزدا قورقىغان بۇرۇن مۇش كۆتۈرەپتۇ دېگەن. ئەمما مۇسۇلمانلار ھەقىقىي بىر مۇئمىن، مۇۋەھھىد بولسا، قۇرئان ئەھلى بولغان، مانا بۇنداق قۇرئانىي ئايەتلەرنى چۈشەنگەن بىر ئىنساننىڭ باشقىلار بىلەن سۆزلىشەلمەسلىكتە، باشقىلار ئالدىدا خىجىل بولۇشتا، باشقىلار ئالدىدا دۇدۇقلاشقا ھېچقانداق بىر ئورنى يوق. دىننىڭ ۋە بىزنىڭ دىنىمىزنىڭ ھەرىكەت دەستۇرى بولغان، سۆزلەر چېمپىيونى بولغان، سۆزلەر سۇلتانى بولغان سۆزلەر بىزنىڭ قولىمىزدا ئىكەن، سىزنىڭ قولىڭىزدا ئىكەن، ئۇ نېمىدىن خىجىل بولسۇنكى؟ نېمىدىن قورقسۇنكى؟ قورقمىسا نېمە ئۈچۈن مۇش ئاتىدۇ دەمسە؟ دېمەك، قۇرئان، ئىلاھىي كالامنىڭ تەلىماتلىرى ئۇنىڭ ئۆزىگە تەسىر قىلمىغان ۋە ياكى بولمىسا ئۆزلەشمىگەن دېمەك. شۇڭا سۆزلىگىنى سۆزى بولمىغان ئىنسانلار، تىلى بولمىغان ئىنسانلار دىيالوگدىن قاچىدۇ، دىيالوگدىن قورقىدۇ ۋە بۇرۇن مۇش كۆتۈرىدۇ. بىزنىڭ قولىمىزدىكى بۇ سۆز راست سۆزدۇر، گۈزەل سۆزدۇر. ئۆزىنىڭ سۆزلىرىنى راستتىن ئەمەس، يالغاندىن ئالغانلار، گۈزەلدىن ئەمەس، يىرگىنچلىكتىن ئالغانلار قورقۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئەي قۇرئان ئەھلى، قۇرئان مۇخاتەبلىرى، سىز بىلەن بىز، يەنى مۇئمىنلەر، مانا بۇ گۈزەل سادانى دۇنياغا ئومۇمىي ئاڭلىتىشقا مەسئۇل ئىنسانلارمىز. ئىنسانىيەت دۇنياسى سىلەر بىلەن بىزنى كۈتمەكتە. ربكم أعلم بكم إن يشأ يرحمكم أو إن يشأ يعذبكم وما أرسلناك عليهم وكيلا. ئەي ئىنسانلىق، سىلەرنىڭ رەببىڭلار سىلەرنى ئوبدان بىلىدۇ. أعلم بكم. سىلەرنى سىلەردىن ياخشى بىلىدىغان ئاللا. ئەگەر ئاللا خالىسا سىلەرگە رەھىم قىلىدۇ، خالىسا ئازابلايدۇ. ئەي پەيغەمبەر، بىز سېنى ئۇلارغا، ئۇلارنىڭ توغرا يولىغا ۋەكىل قىلىپ ئەۋەتمىدۇق. قانداق بولۇشى، قانداق قىلىشىغا. ھەق سۆزنى قىلىشىڭ ئۈچۈن ئەۋەت. ھەق سۆزنى قىلغىنىڭدىن كېيىن، ھەقنى يەتكۈزگىنىڭدىن كېيىن، ئۇلارنىڭ نېمە ۋە قانداق بولۇشى ئۆزلىرىگە ئەمەس. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە كىمنىڭ كىم ئىكەنلىكىنى ئۆزىنىڭ ياخشى بىلىدىغانلىقىنى ئۇقتۇرىدۇ. يەنى بىزنىڭ ئىچكى دۇنياسىمىزدىن بىلىدىغانلىقىنى. ئۇنداقتا، ئەي ئىنسان، سەن تۇرۇپ كۈچەپ كەتمەي، ئاللاھتىن كەلگەننى دە. ئاللاھ نېمىگە بۇيرۇغان بولسا، شۇنداق بىر دىيالوگدا بولغىن. ئۆزۈڭنى ئىسپاتلاشقا تىرىشما. ئۆزۈڭنى سۆز بىلەن ئەمەس، ئۆزۈڭنى ئۆز بىلەن، ئەمەلىي ھەرىكىتىڭ بىلەن ئىسپاتلا. ئەلۋەتتىكى، ئاللاھ ئىنساننى دىيالوگقا بۇيرۇغان ئىكەن، ئاللاھ دىيالوگنى نېرى ئىتمايدۇ. دىيالوگنىڭ ئىشىكىنىمۇ تاقىمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تىلىدا بىر ھەدىس مەۋجۇت. كىمكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن پىچىرلىشىشنى خالىسا، ئاللاھ بىلەن سۆزلىشىشنى خالىسا، قۇرئان ئوقۇسۇن. قۇرئان ئوقۇش ئارقىلىق ئاللاھتىن سورىسۇن. ئاللاھ سورىغانغا جاۋاب بېرىدۇ. سوراڭلار دېدى چۈنكى. شۇنىڭ بىلەن بىرگە قۇرئانى كەرىممۇ سورىسىڭىز، بۇ يولدا ئىجتىھات قىلسىڭىز، سىزگە باغرىنى ئاچىدۇ، ئۆز كانلىرىنى ئاچىدۇ. سورىمىسىڭىز، سەي كوشۇش قىلمىسىڭىز، قۇرئانى كەرىمدىن ئىبارەت بۇ باغ بوستانلىقلاردا، چىمەنزارلىقلاردا كەزمىسىڭىز، بۇ باغ بوستانلىقنىڭ گۈل چېچەكلىرىنىڭ پۇراقلىرىنى، مېۋىلىرىنىڭ تەملىرىنى نەدىن تېتىيسىزكى؟ وما أرسلناك عليهم وكيلا دېگىنى، سىلەر پەقەت دەۋەت قىلىڭلار، ئىنسانلارنى بۇ گۈزەل سۆزگە تەكلىپ قىلىڭلار. شۇنداقلا ئاغزىڭلار بىلەن بىرگە تەكلىپ قىلماستىن، شۇ ئاغزىڭىزدىن چىققان گەپكە ئۆزۈڭلار ئەمەل قىلىڭلار. ئەمەلىي ھەرىكىتىڭلار ئارقىلىق ئۈلگە بولۇڭلار. ئەگەر ئەمەلىي ھەرىكىتىڭلار ئارقىلىق ئۈلگە بولمىغان تەقدىردە، ئۇلار قىلغان سۆزۈڭنىڭ پايدىسى بولمايدۇ، دېدى. وربك أعلم بمن في السماوات والأرض ولقد فضلنا بعض النبيين على بعض وآتينا داود زبورا. سېنىڭ رەببىڭ ئەلۋەتتىكى ئاسماندىكى، زېمىندىكىلەرنىمۇ ئەڭ ياخشى بىلىدۇ. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. ياراتقان بىلمەمدۇ؟ سىز ئۆزىڭىز بىر كۆڭلەكنى تىككەن بولسىڭىز، ئاياقنى تىككەن بولسىڭىز، بىر نەرسىنى سىز ئىجاد قىلغان بولسىڭىز، ئۇنى سىز ياخشى بىلىسىز. حاشا وكلا، ليس كمثله شيء. ئاللا بۇنىڭغا ھېچقانداق نەرسىگە ئوخشىمايدۇ-دە، ئاللا ئەڭ ئۈستۈندۇر. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا ياراتقىنىنى ئوبدان بىلىدۇ. ولقد فضلنا بعض النبيين على بعض وآتينا داود زبورا. ئەلۋەتتە بىز جەزمەن پەيغەمبەرلەرنىڭ بەزىسىنى پەزىلەتتە، مۆجىزىلەردە بەزىسىگە ئۈستۈن قىلدۇق ۋە داۋۇتقا زەبۇرنى بەردۇق. ئاللا تائالا پەيغەمبەرلەرنى، پەيغەمبەرلەرنىڭ بەزىسىنى بەزىسىدىن ئۈستۈن قىلدۇق دەپ قىلىپ، داۋۇتقا زەبۇرنى بەردۇق دېگىنى پەيغەمبەرنى پەيغەمبەر قىلغان ۋەھىي ئىكەنلىكىنى ئۇقتۇرۇۋاتىدۇ. زەبۇر. شۇنداقلا پەيغەمبەرلەر ئارىسىدىكى مۆجىزىلەرنىڭ بىرسى بىرسىگە ئوخشاشمايدىغانلىقى ۋە پەيغەمبەرلەرگە بەرگەن مۆجىزىلەرنىڭ ئۆز دەۋرلىرىدە تۈگىگەن بولسا، ئۆز دەۋرلىرىدە ئۆزىنىڭ رولىنى يوقاتقان بولسا، سىزنىڭ ئالدىڭىزدىكى قۇرئانى كەرىم، ئەي پەيغەمبەر، ئەي پەيغەمبەر. پەيغەمبەرنىڭ ۋارىسلىرى زامان ۋە ماكانغا خاس ئەمەس، زامان ۋە ماكانلار ئۈستىدە، زامانلار ۋە ماكانلاردىن ئاشقان قىيامەت قەدەر داۋام قىلىدىغان بىر مۆجىزە قول ئاستىڭىزدا، ئالدىڭىزدا تۇرۇپتۇ. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىم بارلىق ۋەھىيلەرنىڭ سەردارى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەم ئەڭ ئاخىرقى پەيغەمبەردۇر. مانا بۇ قۇرئانى كەرىمنىڭ، قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان ۋەھىينىڭ قىيامەت قەدەر بەشەرىيەت دۇنياسىغا بىر مۆجىزە، مۆجىزە دېگەن بىر ئايەت، دائىم ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىكى ۋە بارلىقى، ئىسلامنىڭ ھەقىقەت بىر دىن ئىكەنلىكى، ئالەمشۇمۇل بىر دىن ئىكەنلىكىگە ئىشارەت قىلىدىغانغا دائىم قائىم تۇرىدىغانلىقىنى ئىشارەت قىلماقتا بۇ ئايەت. قل ادعوا الذين زعمتم من دون الله فلا يملكون كشف الضر عنكم ولا تحويلا. دېگىن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سىلەر ئاللاھتىن باشقا ئۆزۈڭلار گۇمان قىلىپ ئىلاھ دېيىۋالغان ئىنسانلىرىڭلارنى چاقىرىڭلار. ئۇلار ھېچبىر زەرەرنى كەشپ قىلىشقا ئىگە بولالمايدۇ سىلەردىن. ولا تحويلا، سىلەرنىڭ ئاقىۋىتىڭلارنى، ئەھۋالىڭلارنى ئۆزگەرتىشكىمۇ ئىگە بولالمايدۇ. شۇلارنى چاقىرىڭلار دېگەن. ھالبۇكى، ئاشۇلار ھەم، يەنى سىلەرنىڭ چاقىرغان، چاقىرماقچى بولغىنىڭلار ھەم، ئۇلارمۇ ئۆزلىرىنىڭ رەببىگە ۋەسىلە تەلەپ قىلىپ، ئۇلارنىڭ قايسى يېقىنراق بولۇشقا ۋەسىلە تەلەپ قىلىپ دۇئا قىلىدىغان تۇرسا، ھالبۇكى، ئۆزىنىڭ رەببىنىڭ رەھمىتىدىن ئۈمىد قىلىپ، ئازابىدىن قورقايدىغان تۇرسا، مۇشۇنداق بىر ھالەتتىكى ئىنسانلاردىن سىلەرنىڭ ئۆزۈڭلارنىڭ بېشىغا كەلگەن ھاجەتلىرىڭلارنى قامداش ئۈچۈن چاقىرىشىڭلار ئاجايىپ بىر ئىش. چاقىرىڭلار. چۈنكى إن عذاب ربك كان محذورا. سېنىڭ رەببىڭنىڭ ئازابى ھەقىقەتەنمۇ ھەزەر قىلىش تېگىشلىك بىر ئازابتۇر. ئىلگىرىكى ئايەتتە تەھۋىل دەپتۇ، كشف الضر عنكم ولا تحويلا. تەھۋىل ۋە تەغيىر. تەغيىر دېمەك، بىر ئىنسان ئۆز ھالىتىدە تۇرۇپ ئۆزگىرىش ياكى ئۆزگەرتىش دېگەن مەنىدە كېلىدۇ. تەھۋىل دېگەن تۈپتىن ئۆزگىرىش دېگەن مەنىدە كېلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن سىلەرنىڭ بۇ گۇمان قىلغان نەرسەڭلار سىلەردىن نە زەرەرنى ئاچىدىغان، ئېچىپ تاشلايدىغان، نە ياكى ئەھۋالىڭلارنى ئۆزگەرتىدىغان مۇنداق بىر ئەمەس ئىكەن. شۇنىڭ بىلەن بىرگە ئۆزلىرى تېخى ئاللاھقا يالۋۇرۇپ، قانداق قىلساق ئاللاھقا يېقىن بولامىز دەپ مانا مۇشۇنداق بىر ھالەتتە تۇرغان، ئاللاھنىڭ رەھمىتىدىن ئۈمىد قىلغان، ئازابىدىن قورقايدىغان مانا مۇشۇنداق بىر ھالەتتە ئىكەن. سىلەر شۇلارنى چاقىرىڭلار، ئىلاھ دېگىنىڭلار ئاجايىپ بىر ئىش دېمەكچى. وإن من قرية إلا نحن مهلكوها قبل يوم القيامة أو معذبوها عذابا شديدا كان ذلك في الكتاب مسطورا. بىردە بىر يېزا قىشلاقتىن يوقكى، ئەگەر بولغان بولسا بىز ئۇ يېزا قىشلاقنىڭ ئەھلىنى ھالاك قىلغۇچى، قىيامەت كېلىشتىن ئىلگىرى ياكى ئۇنى قاتتىق ئازابقا دۇچار قىلىمىز، ئازابلايمىز. كان ذلك في الكتاب مسطورا. مانا بۇ كىتابتا يېزىلغاندۇر. كىتابتا يېزىلغاندۇر. يەنى دېمەك، بۇ ئايەتنى ئاللاھ تائالا ھېچقانداق بىر يېزا قىشلاق، شەھەر، مەدەنىيەتلەرنىڭ ئۆزىنى بولسىلام گۇمران قىلىپ، ئۇنى ھالاك قىلىمىز دېگەن بولامدۇ دېگەندە، وإذا أمرنا أن نهلك قرية أمرنا مترفيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا وما كنا معذبين حتى نبعث رسولا دېگەنگە ئوخشىغان ئايەتلەر بىلەن بىرگە چۈشىنىش لازىم. ھېچقاچان بىز توغرا بىلەن خاتانى، نۇر بىلەن زۇلمەتنى، جەننەتنىڭ يولى بىلەن دوزاخنىڭ يولىنى، سۇنى، پاكىز بىلەن نىجاسەتنى بىلدۈرمەي تۇرۇپ، ئۇلارغا بىر پەيغەمبەر ئەۋەتمەي تۇرۇپ، ئۇلارنى ھالاك قىلمايمىز دېگەن ئىدى. ۋە في الكتاب مسطورا دېگىنى ئەنە ئاشۇلار ھەم يېزىلغان دېمەك. وما منعنا أن نرسل بالآيات إلا أن كذب بها الأولون وآتينا ثمود الناقة مبصرة فظلموا بها وما نرسل بالآيات إلا تخويفا. توسمىدى بىزنى شۇنىڭدىنكى ئەۋەتكەيمىز بىز ئايەتنى. يەنى ھەر داۋام، ھەر قاچان ئايەت، مۆجىزىلەرنى ئەۋەتىشىمىزدىن ھېچ نەرسە بىزنى توساپ قالمىدى. مەگەر شۇ توساپ قالدىكى، كذب بها الأولون. ھەر بىر ئايەت ئەۋەتكىنىمىزدە ئىلگىرىكىلەر ئۇ ئايەتنى يالغانغا چىقاردى. ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون. ئەگەر ئۇلارغا بىز مالائىكىلەرنى چۈشۈرگىنىمىزدە، ئۇلارغا ئۆلۈكلەر گەپ قىلغان تەقدىردە، ئۇلارغا بىز نېمىنى ئىزدىگەن بولسا شۇنى كۆز ئالدىدا چىقارغان تەقدىردىمۇ، ما كانوا ليؤمنوا، ئىللا ئۇلار ئىمان ئەتمەيدۇ دەيدۇ. شۇڭا بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىز بىر مۆجىزىنى كەلتۈرسەك، دەرھال كەلتۈرىمىز، بىز ئۇنىڭ قادىر بىز كەلتۈرسەك، چۈنكى بىزنىڭ ئىلگىرىكى ئۆتكەن قۇللىرىمىز، ئۈممەتلەرنىڭ ھەممىسى بۇنى يالغان چىقارغان. ئۇنىڭ ئۈچۈن ئۇلار دەپ بولغۇچە ئايەت كەلتۈرىدىغان ئىش يوق دەپ بولۇپ، وآتينا ثمود الناقة مبصرة فظلموا بها. بۇنىڭ مىسالى شۇكى، بىز سەمۇدقا بىر تۆگىنى ئەۋەتتۇق، بۇ تۆگە چېقىلماڭلار. ولكم شرب يوم معلوم. بۇ كۈن، بۇ تۆگە ئۈچۈن بىر كۈن بار، سىلەر ئۈچۈن مەلۇم بىر كۈن بولسۇن. تۆگىمۇ ئۆز كۈنىدە ئىچسۇن، سىلەرمۇ ئۆز كۈنىدە ئىچىڭلار دەپ، ئۇلارنىڭ بۇلاقلىرىنى، سۇلىرىنى ھەممىسىنى تەيىن قىلىپ، ئۇلارغا نىسبەتەن تۆگىنى مۆجىزە قىلىپ ئەۋەتتۇق. فظلموا بها. ئۇلار ئۇ تۆگىنى پارىلاپ تاشلىدى. فعقروها بىر ئايەتلەردە. وما نرسل بالآيات إلا تخويفا. ئۇنىڭ ئۈچۈن بىز ئايەتلىرىمىزنى پەقەت ئۇلارغا بىر ئاگاھلاندۇرۇش ئۈچۈن، ئۇلارنى ئەسلىتىش ئۈچۈن، ئۇلارنى بىر قورقۇتۇپ قويۇش ئۈچۈنلا مۆجىزە چۈشۈرىمىز، ئەۋەتىمىز. چۈنكى بېشىنى سىلاش بىلەن، چىرايلىق تەربىيەلەش بىلەن، يالىۋېرىش بىلەن ئىزىغا كەلمىگەن بىر بالا، بىر ئادەم، قۇلىقىنى بىر چۆجەپ قويۇش بىلەن، ئۇ كاچات، بۇ كاچات، بۇنى قويۇپ، بىر ۋارقىراپ قويۇش بىلەن ئىزىغا كەلگەن ئىش بولۇپ قالىدۇ دەيدۇ بەزىدە. ھەممە ئىنسان ئۇنداق ئەمەس-تە. تەبىئىيكى، ئەقىللىق ئىنسانلارمۇ مەۋجۇت، چىرايلىق گەپ قىلسا ئاڭلايدىغان. ئەمما ئىنساننىڭ تەبىئىتىدە ئەنە شۇنداق ئىنسانلارمۇ بار. ئۇنىڭ ئۈچۈن ئاللا بىر كاچات ۋە ياكى بولمىسا بىر ئاگاھلاندۇرۇش، قورقۇتۇش مەقسىتىدە مۆجىزىلەرنى ئۇنىڭ ئۈچۈن ئەۋەتىمىز دەيدۇ. وإذ قلنا لك إن ربك أحاط بالناس وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس والشجرة الملعونة في القرآن ونخوفهم فما يزيدهم إلا طغيانا كبيرا. بىر ۋاقىتتى سەن ئۇلارغا ئەسلەت، ئەسلىگىن ئۇلارغا ياكى ئەسلەتكىن. دېدۇق بىز ساڭا، جەزمەن سېنىڭ رەببىڭ أحاط بالناس، ئىنسانلارنى، ئىنسانلارنىڭ بارلىق قىلمىش ھەرىكەتلىرىنى قورشاپ، ئۆزىنىڭ ئىلمىي ئىھاتىسى بىلەن ئىھاتە قىلدى. ۋە قىلمىدۇق بىز بىر چۈشنىكى كۆرسەتتۇق بىز ساڭا. ساڭا بىز كۆرسەتكەن شۇ چۈشنى قىلمىدۇق، پەقەت ئىنسانلارغا بىر سىناق قىلىش ئۈچۈن قىلدۇق. ۋە قۇرئانى كەرىمدە سۆزلەنگەن لەنەت قىلىنغان دەرەخ ھەم ئىنسانلارنى بىر سىناش ئۈچۈن قىلىنغان بىر دەرەختى، دەيدۇ ئاللا. بۇ ئايەت، بۇ سۈرىنىڭ بېشىدا ئىشارەت قىلىپ ئۆتكىنىمىزدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىسرا ۋە مىراج ۋەقەسىدىكى بەدىنى بىلەنمۇ ياكى روھى بىلەنمۇ، زادى نېمە ئۈچۈن ئوچۇق ئاشكارا بىر نەرسە دېيىلمىگەن دېسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن بىر سىناق ئىكەنلىكى مانا مۇشۇ ئايەتتە ئىلگىرى دېگەنمىز، دەل مۇشۇ ئايەت شۇ، 60-ئايەت. دەرەخ قايسى دەرەخ دېگەندە، إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم دېگەن ئايەت مەۋجۇت. سۈرە دۇخان 43-ئايەت. سۈرە ساففاتنىڭ 62-ئايىتى. إنا جعلناها فتنة للقوم الظالمين. بىز زالىملار ئۈچۈن بۇ دەرەخنىڭ ئۆزىنى سىناق قىلدۇق. طلعها كأنه رؤوس الشياطين. يەنى چېچىكى خۇددى شەيتانلارنىڭ بېشىغا ئوخشايدۇ. شەيتاننىڭ بېشى قانداق، قانداق ئەمەس. بۇ ماۋزۇ بىر ئايرىم ماۋزۇ. دېمەك، پىتنە، سىناق. وما جعلنا أصحاب النار إلا ملائكة وما جعلنا عدتهم دېگەن ئايەتنىڭ ئاخىرىدا عليها تسعة عشر، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەرشىسىنى 19 پەرىشتىنىڭ كۆتۈرۈپ تۇرىدىغانلىقى. بۇنى سۆزلىگەن ئايەتنىڭ ئاخىرىسىدا ھەم ئاللا تائالا بۇنى بىر پىتنە، سىناق دېدى. ئۇ 19 پەرىشتە قانداق كۆتۈرىدۇ، قانداق ئەمەس، قانداق پەرىشتىلەر، ئۇنىڭ كەيپىيىتى، ئۇنىڭ ئەھۋالى نەدىن نەگىچە، ئۇنى ئاللا ئۆزى بىلىدۇ. دېمەك، قۇرئانى كەرىم بۇ ئىشارەتتىن دەيدىكى، مانا مۇشۇنداق سىلەرنىڭ ئەقلىي ئىدراكىڭلاردىن تاشقىرى بولغان قۇرئانىي ئىبارەتلەردە نېمە مەۋجۇت؟ ئىشارەتلەر مەۋجۇت. نېمىگە دېسە، سىناققا. ونخوفهم فما يزيدهم إلا طغيانا كبيرا. بىز بۇنى دائىم ئىنسانلارنى قورقۇتۇش ئۈچۈن مانا مۇشۇنداق مۆجىزە ئايەتلەرنى بايان قىلىمىز. پەقەت ۋە پەقەت ئۇلارغا بۇ ئايەتلەرنىڭ ئۆزى تۇغيان، بۈيۈك بىر ھەددىدىن ئېشىشتىن باشقىنى زىيادە قىلمايدىغان تەرەپلىرىمۇ مەۋجۇت. وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس قال أأسجد لمن خلقت طينا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ يەردە ئىنسانلارغا ۋەھىيدىن ئىبارەت بىر دىيالوگدىن سۆز ئاچقاندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنىلا ئىنساننى ئەسلى تارىخىنى بىر ئەسلەش، ئەسلىسىگە قايتىشنى ئەسلىتىش مەقسىتىدە ئىنساننىڭ ئاتىسى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن شەيتان ئوتتۇرىسىدىكى بىر دىيالوگ قىسسىنى بايان قىلماقتا ۋە زىكىر قىلماقتا. دېمەكتىكى، سەن ئەسلىگىن ۋە ئەسلەتكىن بىر ۋاقىتنىكى دېدۇق بىز مالايىكىلەرگە، ئادەمگە سەجدە قىلىڭلار دېدى. ئۇلارنىڭ ھەممىسى سەجدە قىلدى. بۇ سەجدىنىڭ ئۆزىنىڭ قانداق ئىكەنلىكىنى بىز ئىلگىرىكى دەرسلىرىمىزدە ھەم دېگەنمىز. بۇ بىر ئېھتىرام سەجدىسى. خۇددى بۈگۈنكى كۈندىكى ئىنسانلارنىڭ ئاللاھقا قىلغان سەجدىسىدەك بىر ئىبادەت سەجدىسى ئەمەس. سۈرە يۈسۈفتىمۇ ئۆتتىغۇ، فخروا له سجدا وقال يا أبت هذا تأويل رؤياي. يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاتىلىرىنى ئۆزىنىڭ راۋاقلىرىدا ئولتۇرغۇزغىنىدا، ئۇلارنىڭ ھەممىسى ھۆرمەت سەجدىسى قىلدى. فخروا، سەجدە قىلدى دېگىنى، پېشانىلىرىنى يەرگە قويدى دېگەن ئەمەس. ھۆرمەت، ئالىي ئېھتىرام، ئېگىلىش مەسىلىسى. بۇ يەردىكى سەجدىمۇ شۇ. إلا إبليس، پەقەت ئىبلىس ھۆرمەت قىلمىدى. ئىبلىس ئادەمگە ھۆرمەت قىل دېدى، ھۆرمەت قىلمىدى. ئاللاھنىڭ بۇيرۇقىغا بويسۇنمىغانلىقى ئۈچۈن ئاللاھقا ھۆرمەت قىلمىغاندەك بولدى، تەبىئىي. قال أأسجد لمن خلقت طينا. بۇنىڭ ئۆزرىسى نېمە ئىدى؟ نېمە ئۈچۈن سەجدە قىلمىدى دېگەندە، دېدىكى، أأسجد لمن خلقت طينا. مەن ئېگىلىمەنمۇ بىر كىشىگىكى، سەن بۇنى چەكسىز جىرىڭلايدىغان بىر لايدىن ياراتقان تۇرساڭ، تۇپراقتىن ياراتقان تۇرساڭ، تۇپراق مېنىڭ ئايىغىمدا تۇرسا. قال أرأيتك هذا الذي كرمت علي لئن أخرتني إلى يوم القيامة لأحتنكن ذريته إلا قليلا. دېدىكى، ئاي، قارىمامسەن دەپتۇ ئاللاغا. بىر نەرسە ئۆتكۈزۈپ قويغاندەك. مۇشۇمۇ مېنىڭ ئۈستۈمگە سەن ئىكرام قىلغىنىڭ؟ ئەگەر سەن مېنى كېچىكتۈرگەن بولساڭ قىيامەتكە قەدەر، لأحتنكن ذريته، ئەلبەتتە مەن جۆگەن سالىمەن بۇ ئادەمنىڭ ئوغلىغا، إلا قليلا، ئازغىنىسىدىن باشقىسىنىڭ ھەممىسىگە جۆگەننى سېلىپ، باش ياقىسىنى ئۆزۈمنىڭ قولى تۇتۇپ يۆتكەيمەن بۇنى، دېدى. حنك دېگەن بوۋاقنى ئوزۇقلاندۇرغانلىرىمۇ دەيدۇ. حنك دېگەن ھايۋانلارنىڭكى ئاخىرقى ئىڭەكلىرى. بىزدىن بارغۇ، مەيلى تۆگە بولسۇن، مەيلى ئات بولسۇن، ئۇنىڭغا يۈگەن سېلىپ باشقۇرۇپ قىلىدىغان. ئەرەبلەر تۆگىنى تېگىدىن يۈگەن سالىدىغان ئىشلار بولىدىكەن. شۇڭا مەن خۇددى ئات تۆگىلەرگە يۈگەن سالغاندەك يۈگىنىنى سېلىپ، بۇنىڭغا نۇقتا سېلىپ، بۇنى ئىنسانلارنىڭ كۆپىنچىسىنى ئازدۇرغان بولاتتىم، دېدى. دېمەك، ئاللاھتىن تەلەپ قىل. قال اذهب فمن تبعك منهم فإن جهنم جزاؤكم جزاء موفورا. ئاللاھ تائالا دېدىكى، بار، سەن ۋە ساڭا ئەگەشكەنلەردىن ئۇلارنىڭ ئىچىدە. جەزمەن جەھەننەم ئۇلارنىڭ ئەڭ ياخشى مۇكاپاتىدۇر. جزاء موفورا، كامالەت، كامىل بولغان بىر مۇكاپاتتىن ئىبارەتتۇر. بار، يوقال كۆزۈمدىن دېگەندەك بىر مەنىدە. واستفزز من استطعت منهم بصوتك وأجلب عليهم بخيلك ورجلك وشاركهم في الأموال والأولاد وعدهم وما يعدهم الشيطان إلا غرورا. سەن ئۇلاردىن خالىغان، قادىر بولغان كىشىلىرىڭنى سېنىڭ ئاۋازىڭ بىلەن ئازدۇرغىن ۋە سېنىڭ ئاتلىرىڭنى سالغىن ئۇنىڭغا ۋە سېنىڭ ئادەملىرىڭنى سالغىن. ئۇلارغا مالدا ۋە ئەۋلادلاردا خالىغان ۋەدىلەرنى قىلغىن، شېرىك بولغىن. شەيتان ئۇلارغا پەقەت ئازدۇرۇشتىن، مەغرۇرلۇقتىن باشقىنى ۋەدە قىلمايدۇ. ۋە سېنىڭ ئاۋازىڭ بىلەن ئازدۇرغىن دېگىنى بەزى چاغدا ئىنسانلارنىڭ ئاۋاز ئارقىلىقمۇ يولدىن چىقىدىغانلىقىنى ئىشارەت. ئۇنىڭ ئۈچۈن ھەدىسلەردە مەۋجۇت، ناخشىلارنى، بولۇپمۇ مەناسىز ناخشىلارنى ئاڭلىغان ئىنسانلارغا نىسبەتەن بۇ ئىنساننىڭ قەلبىنىڭ، روھىيەت دۇنياسىنىڭ ئۆلىدىغانلىقى، پاسىق بىر قەلبىگە ئىگە بولىدىغانلىقى توغرىسىدا. بۇ ئايەت شۇنىڭغا بىر ئىشارەت قىلسا كېرەك. والله تعالى أعلم. بصوتك. ئاتلىق ۋە پىيادە قىسىملىرىڭ ئارقىلىق دېگىنى. ئاتلىق ۋە پىيادە قىسىملىرىڭ ئارقىلىق دېگىنى. دېمەك، مال-دۇنيا، دۇنياۋىلىشىش ئارقىلىق دېمەك. ئۇلارغا ھۇجۇم قىل، ئۇلارنى ئۆزەڭگە قارات. مالدا، ئەۋلادتا شېرىك بولغىن دېگىنى، ئۇنى ھەر خىل شەھۋەت، پاھىشە، زىنا، ئوغرىلىق، قاراقچىلىق، تاجاۋۇز، مۇشۇ قاتارلىق نەرسىلەرگە، بۇ مەيدانلارغا ئۇلارنى ئېلىپ كىر. الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء. شەيتان سىلەرنى پېقىرلىقتىن قورقۇتىدۇ، يامان ئىش-ھەرىكەتلەرگە، پاھىشە، زىناغا چاقىرىدۇ، دەيدۇ. إن عبادي ليس لك عليهم سلطان وكفى بربك وكيلا. ئەي ئىنسانلار! تەبىئىيكى، شەيتان بىلەن ئاللا ئوتتۇرىسىدىكى دىيالوگ بۇنداق ئۆتتى. ئۆتكەن بىلەن دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئەي ئىنسانلار، ئەي مېنىڭ بەندىلىرىم، ھەقىقەت شۇكى، ليس لك عليهم سلطان، ساڭا نىسبەتەن ئۇلارنىڭ ئۈستىگە بىر سۇلتان يوق، يەنى كۈچ يوق. شەيتاننىڭ ئىنسانلارنىڭ ئۈستىدە بىر كۈچى يوق دەيدۇ. ئۇنداقتا شەيتان ئۆزىنىڭ كۈچىنى، ئۆزىنىڭ سۇلتانلىقىنى نەدىن ئالىدۇ؟ ئۇنى داكا-دۇمباق بىلەن چىللاپ، ئۇنىڭ دۈپىگە ئۇستا ئويناپ، ئۇنىڭغا قۇۋۋەت بەرگەن، ئۇنى قوللىغان، قۇۋۋەتلىگەن شەيتانىي ئىنسانلاردىن ئالىدۇ دەيدۇ. مېنىڭ بەندىلىرىمگە سېنىڭ ھەرگىزمۇ كۈچۈڭ يەتمەيدۇ دېگىنى سۇلتان، قۇۋۋەت، كۈچ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنى ساقلايدۇ. يەنە بىر ئايەتتە دېگىلىكقۇ، مەن ھەممە سېنىڭ بەندىلىرىڭنىڭ ھەممىسىنى ئازدۇرىمەن، إلا عبادك منهم المخلصين. پەقەت ئىخلاس، خالىس، سەمىمىي ئىنسانلار بۇنىڭدىن مۇستەسنا. ربكم الذي يزجي لكم الفلك في البحر لتبتغوا من فضله إنه كان بكم رحيما. سىلەرنىڭ رەببىڭلار سىلەرگە نىسبەتەن دېڭىزلاردا سىلەرنىڭ تىرىكلىشىشىڭلار ئۈچۈن، ئۆز پەزلىدىن تەلەپ قىلىشىڭلار ئۈچۈن، يەنى تىرىكچىلىك قىلىشىڭلار ئۈچۈن سىلەرگە دېڭىزدا كېمىلەرنى ماڭدۇرۇپ بېرىدۇ. جەزمەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بولىدىغان بولسا، سىلەرگە نىسبەتەن چەكسىز مېھرىبان ۋە مېھىر-شەپقەتلىك زاتتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شەيتان بىلەن ئادەم ئوتتۇرىسىدىكى دىيالوگ ۋە ئېنىڭدىن كېيىن ئىنسانلارنىڭ شەيتانلار تەرىپىدىن بىر كۈچ-قۇۋۋەت جەھەتتە ئازدۇرۇلمايدىغانلىقى، پەقەت ئېنىڭ چاقىرىقىغا ئاۋاز قوشقانلا ئېنىڭدىن كېيىن ئازىدىغانلىقى، ئۇمۇ ئازدۇرالايدىغانلىقى، ئۇ ئۆزىنىڭ كۈچىنى ئۆزىدىن ئەمەس، ئەگەشكۈچىلىرىدىن ئالىدىغانلىقىدىن ئىبارەت. بۇ ۋەقەلىكنى ئىنسانلارغا ئەسلەتكەندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنىلا ئىنسانىيەت دۇنياسىغا دېڭىز، كېمە، كېمىلەرنىڭ مېڭىشى ئارقىلىق ئىنسانلارنىڭ ئۆزئارا ھاياتىنى، كەچۈرمىشلىرىنى، ھاياتىي ئېھتىياجلىرىنى قامدايدىغانلىقىدىن ئىبارەت كەۋنىي ئايەتلىرىنى بايان قىلماقتا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىلاھىي كالامىدا نېمىدىن ئاگاھلاندۇرغان بولسا، شۇنىڭدىن ئاگاھ بولۇپ، نېمىگە بۇيرۇغان، ئەمر قىلغان بولسا، شۇنىڭغا ئالىي ئېھتىرام بىلەن خىزمەت قىلىپ، بۇ بۇيرۇقلارنى ئىجرا قىلالايدىغان ھەقىقىي مۇئمىن، مۇۋەھھىدلەردىن، مۇخلىسىن دېگەن ئايەتتىكى ئىخلاس ۋە سەمىمىي ئىنسانلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.